ببديها بداية وادش بالموضوع، ونفرض اللي عنده كلب يعلمه شلون يعض. هالكلب راح يكون وفي ومخلص حق صاحبه، وعمره ما راح يفكر يعضه ويقرا مصابعه. okay، بالراب عندي وايد كلاب بالترويض، والحين طلع لهم ضروس يبي يجربون فيني. انت مجرد كلب وانت عارف نفسك، هذه اغنية عادية يعني مستحيل اقول اسمك، بس تذكر ان عندك راعي علمك شلون تسب، فعيب عليك انك تشوفني وحتى تقول لي شب ضرسك صلب. اعرف اني ما اتاثر، انت تكسر الفولاذ بس انا ما بتكسر. اعرف قدرك واعرف شنو منو مستواك، واعرف منو اللي باعك ومنو اللي شراك. انت كلب عندي مجرد حيوان وانا خفيف، واقدر بحركة واحدة اكسر فيك واذيك. درسته علمته فهمته وكلته وشربته، ويدوسني ويسبني ويشتمني ويهجمني وساكت عنه. درسته علمته فهمته وكلته وشربته، يدوسني ويسبني ويشتمني ويحقرني وساكت عنه. يمدحوني ويعرفوني يدرون اني استاذ الكل، علمت وايد ومن بين هالوايد في كم نذل، والنذل ينكر انه بيوم كان عندي تلميذ، ينكر اني كنت امره وهو يقوم بالتنفيذ. اسمي بدر تربيت تعلمت وايد اشياء، واهم شيء كان هو اختيار الاصدقاء، لكني كنت اختار مصاخر بالاونه الاخيرة، ما يعرفون الاحترام ولا يعرفون تفسيره. لا يكون فيني، لا يكون عبالك انا ناظر رايك بشخصيتي، عساك ما رضيت. وين راب الكويت؟ تذكر منو شايل الراب الكويتي قبل ثوك ستيف No Rules ردروم مع دبل. الفن مو بالخرابيط، الفن بالتخطيط، وقالها الوحش اكس بوكس عشا خبيط. درسته علمته فهمته وكلته وشربته، ويدوسني ويسبني ويشتمني ويهجمني وساكت عنه. درسته علمته فهمته وكلته وشربته، يدوسني ويسبني ويشتمني ويحقرني وساكت عنه. تمر سنين وزاد المعجبين، لكني ارجع مثل ما كل الناس الحين شايفين. رجعت اليوم بهذا الالبوم وراجع معي خبر رجوع الردروم. حرارة شرارة في الراب عندي مهارة، دبل يعتبر قلب معجبينه مثل دارة. الدنيا دوارة مثل ما قال ديمكس، واللي كنت اسبه وانزل فيه صار مثل اخوي وصرت مثل اخوه، واللي يتحرش بالبيج براس على طول يقروه. سم نفسك ملك، قص على نفسك بالقابك، الله ييسر عليك والله ييسر على حالك. الملك يعلم يربي اجيال واطفال، لا تنسون انكم اطفال عندي يا ياهال. اشوف طلع لساني طاول علي، ماكو بني ادم تحرش فيني وتركته حي. درسته علمته فهمته وكلته وشربته، ويدوسني ويسبني ويشتمني ويهجمني وساكت عنه. درسته علمته فهمته وكلته وشربته، يدوسني ويسبني ويشتمني ويحقرني وساكت عنه. درسته علمته فهمته وكلته وشربته.